قصه گو ۾ سلام عرض آهي. هن ڪووڊ نائنٽين کي جڏهن اسان غور سان ڏسون ٿا ته ڪيترين ئي شين جو احساس ٿئي ٿو ته هي به سوچجي هو به سوچجو پر الائي ڇو ان جو هڪڙو ذاتي احساس ٿئي پيو مونکي ته اسانکي اهو ادراڪ ڪونهي ته اسان ڪٿي بيٺا آهيون هي جيڪا هڪڙي انفرادي بيماري آهي ۽ پوء اجتماعي ٿي ٿي وڃي ان ۾ جيڪڏهن غور ڪجي ته هر ماڻهو کي پنهنجي هڪڙي اسسمينٽ هئڻ کپي ته اسان ڇا آهيون ڪٿي آهيون ۽ اسانکي ڪهڙي جاء تي بيهڻ کپي. مان ڪو ديني عالم ڪونه آهيان، نه ڪو مون کي ڪا گهڻي مذهب جي ڄاڻ آهي، پر مون کي بهرحال ايتري خبر آهي ته انسان کي جيڪڏهن پنهنجي اندر ۾ ندامت آهي ۽ هو پنهنجن گناهن تي نادم آهي، معافي جو طلبگار آهي ته گهڻيون شيون آهن، گهڻا ڪاڄ آهن جيڪي سرجي سگهن ٿا. اشفاق صاحب جو هڪڙو قصو آهي زاويه ۾ اهو اوهان سان شيئر ڪرڻ چاهيان ٿو. پاڻ لکيو ته مان جڏهن ريڊيو پاڪستان لاهور تي هيس ته مونکي چيو ويو ته ميوزڪ جي لاء ڪجهه سٺا آواز ڳولي اچ ۽ مونکي چيو ويو ته تون ڪنهن مخصوص علائقي ۾ جتي ڳائڻ وارا رهن ٿا اتي وڃ ۽ اتان وڃي ڪجهه ڳائڻيون هٿ ڪري اچ جن جو آواز اسان کي کپي ٿو ڇاڪاڻ ته فيميل سنگرز اسان وٽ ڪونهن. چي هاڻي مونکي ڏاڍو عجيب لڳي پيو ته مان هڪڙي اهڙي جاء تي وڃان جتي اسان جهڙن ماڻهن جو وڃڻ ڪونه ٿيندو آهي پر بهرحال سرڪاري حڪم هيو سو مون هڪڙو ڪلرڪ ساڻ کنيو ۽ مان ان جاء تي وڃي پڳس جتي ڳائڻ واريون هيون مونکي ٻڌايو ويو ته هڪڙي جاء آهي جتي ٽي ڄڻيون رهن ٿيون ۽ جيڪي ڏاڍو سٺو ڳائين ٿيون جيڪي سر ڄاڻن ٿيون ۽ جن کي سر جي خبر آهي سو مان جڏهن اتي پهتس ته خبر پئي ماڙيء تي هنن جو گهر هو ڏاڪڻ چڙهي جڏهن دروازي کي کڙڪايوسين پئي ته مون ڇت ۾ ڏٺو ته هڪڙو غاليچو ڇت تي لڳل هيو ته مون سوچيو ته هنن ڇت ۾ غاليچو ڪيئن آيو آهي غاليچو ته فرش ۾ وڇائبو آهي پوء بهرحال جيئن ئي دروازو کليو ته خاتون ملي اسان کي ان ٻڌايو ته مان نرس آهيان نرسنگ جو ڪم ڪندي آهيان منهنجو مڙس به هڪڙي هاسپيٽل ۾ ڪم ڪندو آهي منهنجي ماسي ڳائڻ واري هئي منهنجي ماء هئي ۽ ان جي هڪڙي ڪزن هئي پر اهي هاڻي ڪونهن کي هڪڙي وفات ڪري وئي آهي هڪڙي ته لڏي وئي آهي انهن جو سر هيو سو ڪمال هيو. ته هن چيو انهن سڀني ڳالهين کي ڇڏي ڏي مون کي رڳو اهو ٻڌاء ته هي جيڪو تو غاليچو هنيو آهي ڇت تي اهو غاليچو ڇا آهي؟ ته هن چيو ته هي غاليچو ڪونهي هي ابابيلن جا گهر آهن ۽ ابابيل اتي ايندا آهن جتي سر لڳندو آهي جنهن جاء تي لهن هوندو آهي سر ساڪت ٿيندو آهي اتي ابابيل ايندا آهن اسان جي گهر ۾ ماسي وارا اما وارا سر لڳائڻ ڄاڻندا هيا سو ابابيل ايندا هيا. اشفاق صاحب لکن ٿا مان حيران ٿي ويس هن جي ڳالهه تي ته هن پنهنجي قصي کي اڃا اڳتي وڌايو. چيسين جڏهن پوء هو هتان هليون ويون ته پوء ابابيل به هليا ويا ته اسان الله کي عرض ڪيو ته الله سائين اسان کي پنهنجا ابابيل موٽائي ڏي اسان کي اسان کي مزو نٿو اچي گهر ۾ پوء ائين ٿيو ته هڪڙو جوڙو موٽي آيو ۽ ان جوڙي هتي اچي پنهنجا آکيرا وسايا ۽ آکيرن ۾ هنن ٻچا ڏنا هڪڙي ڏينهن ڇا ٿيو ته ٻين تان هڪڙو شديد طوفان آيو واڇ هلي ڏاڍي مينهن وسيو ۽ ان ۾ ڇا ٿيو ته هو آکيري مان هڪڙو ٻچو هيٺ ڪري پيو زمين تي. مان هوس اڪيلي گهر ۾، مون ڏٺو هي ته ائين مري ويندو. مون ڇا ڪيو هڪڙو ننڍڙو کوکو کنيو ان ۾ ٿوري ڪپهه رکي ان ٻچڙي کي ان ۾ رکيو ۽ ان ساڳي جاء تي ان کي رکي ڇڏيو. رات جو دير سان منهنجو مڙس جڏهن نوڪريء تان واپس آيو ته هن مون کي چيو ته سڀ خيريت هو؟ چيائين سڀ ٺيڪ هو سڀ ٺيڪ آهي پر هڪ جيڪو ابابيل جو ٻچو هو نه اهو ڪري پيو هيو ۽ ان کي مون سنڀالي ورتو. چيائين تو ڇا ڪيو؟ چي مون هن کي کنيو ۽ هن کي دٻي ۾ وڌم ۽ اتي واپس رکيم. چي منهنجي مڙس چيو ته خوش بخت هي جيڪي ابابيل آهن ۽ بلڪه ڪيترا پکي اهڙا آهن جيڪي برداشت ڪونه ڪندا آهن ته ان جي ٻچي تي ڪنهن انسان جو هٿ لڳي ۽ تو هن کي کڻي مٿي رکيو ۽ توکي ان ڳالهه جو احساس ڪونهي ته اسين ته سٺا ماڻهو نه آهيون اسين ته پيشي سان لاڳاپيل ماڻهو آهيون اسانجو درجو ڪريل آهي تو انهن هٿن سان ان ابابيل کي ڪيئن هٿ لاتو چي هاڻي مان پريشان ٿي ويس ته هي ته الائي ڇا ڪم ٿي ويو. چي منهنجي مڙس ۽ مون جاء نماز وڇائي ۽ اسان ويهي رهياسين اتي ۽ اسان چيوسين الله کي ته اي الله اسان سٺا ماڻهو نه آهيون اسان سٺا انسان آهيون ئي ڪونه اسان هڪ گناهگار بندا آهيون اسين توکي ٻاڏايون ٿا مهرباني ڪر اي ابابيل پنهنجي ٻچن کي کائين نه پيار ڪري وٺن. سڄي رات اسان ٻاڏايو پئي ۽ صبح جو انتظار پئي ڪيوسين. خير سان صبح ٿيو، ڏٺوسين ته جيئن ئي پريهه ڦٽي ابابيل آيا ۽ جيڪو پهرين ڪم هنن ڪيو، انهن پنهنجي ٻارن کي، پنهنجي ٻچي کي پيار ڪرڻ شروع ڪيو. خواتين حضرات هي ندامت جو احساس آهي. هي پنهنجي رب جي حضور ۾ حاضري آهي ان حساب سان ته اسان ڪيترا گناهگار آهيون ۽ اسان کي بخشش عنايت ٿئي. روح تي هڪڙو راز تري آيو هيو، اوهان جي خدمت ۾ پيش ڪيم. اميد آهي اوهان ناراض ڪونه ٿيندا. مولا پاڪ جي حفظ و امان ۾ هجو. آمين.